بیا نوکیں راہے شوہاز کنیں۔ نبشتہ مریم سلیمان۔ ہفتمی بہر۔ اوریگن ءَ چہ 4 کلاک ءِ سفر ءَ رند آ ءُ آئی ءِ وانگجاہ ءِ دگہ سئے نودربر ءُ آہانی استاد ریاست اوریگن ءِ بنجاہی شہر سیلم ءَ سر بوتگ۔ آہاں یک شاہدربرجاہے ءَ داشتگ ات۔ اے اولی رند ات کہ آئی ءَ زند ءِ تہا شاہدربرجاہے دیستگ ات۔ نی آ ہمے مارگ ءَ ات کہ بلکیں آئی ءِ ہمے واہشت کہ شاہدربرجاہے ءَ بوانیت سرجم بیت، چوکہ لہتے وہد ساری آئی ءِ امیت ءِ رژن گیمرتگ ات۔ پدا ہم آئی ءَ وت ءَ چو ارزانی ءَ ناامیت بیگ ءَ نیشتگ۔ جہد کتگ ءُ امیت کشتگ کہ باندات ءَ ہمے جہد ءِ برورداں آ الم ءَ گندیت۔ پدا یک روچے کئیت آئی ءِ چاگرد ہم زانت ءِ ارزشت ءَ سرپد بیت۔ اے روچ ءَ آئی ءَ درستیں چاگردی علت بے ہیال کت انت۔ آ دراہیں جیڑہ ءُ جنجال کہ آئی ءَ را ناامیت کتگ ات، آ دراہ چہ آئی ءِ ذہن ءَ دیر روان بیت انت ءُ بس دیما آیوکیں مقابلہانی باروا وتی پگراں ترینگ ءَ لگت۔ ءُ دل ءِ تہا جزم ات کہ اگاں آ ڈیبیٹ ءَ کٹیت شر، مہ کٹیت شر، آئی ءَ وتی زند ءِ یک مزنیں مقابلہ ئے ساری ءَ کٹتگ گوں اوپار ءُ جہد ءَ۔ چو من نزاناں کہ باندا چے بیتیں، بلے الم ءَ من بہت ءِ سرا وتی باندات ءَ یلہ نہ دیاں، بلکیں وتی سرا ءُ وتی سر ءِ بیسہ ءِ سرا۔ بہت گوں بنی آدم ءَ لیب ہم کت کنت، بلے جند ءِ سر ءِ بیسہ نہ، آئی ءَ جیڑت۔ دومی سہب مہلہ یونیورسٹی ہاسٹل ءَ چہ یک پہ یک ءَ نودربر کوٹ ءُ ٹائی ئیں سوٹ ءَ گوں درآیان اتنت۔ لہتے گوں وتی اسکولیاں گپ ءَ اتنت، لہتے چیزے وران، لہتے تاکے وانان ءُ لہتے چو بے تمبلی ءَ روان اتنت۔ اے دراہیں ندارگ ءَ آ برز ءَ وتی کمرہ ءِ دریگ ءَ چہ چاران ات۔ ہمے ڈن ءَ کہ تو دریگ ءَ چہ چاران ئے، بیا ما ءُ شما ہمدا رواں۔ آئی ءِ دزگوہار کیٹلن ءَ گوشت۔ او پرچا نہ؟ منال ءَ درائینت۔ دوئیں چہ کمرہ ءَ ہور در اتک انت ءُ ڈن ءَ وتی وانگجاہ ءِ دگہ نودربراں گوں ہوار ڈیبیٹ ءِ مقابلہی ہال ءِ نیمگ ءَ روان بیت انت۔ ہال چہ نودربراں چکار ات۔ دراہیں چہ ریاست اوریگن ءِ کنڈ کنڈ ءَ اتکگ اتنت۔ دیما روان دل ءَ جیڑت ئے کہ بلکیں آ تہنا یکیں نودربریں کہ انگریزے نہ انت، دگہ کس نیست کہ انگریزی آئی ءِ ماتی زبان نہ انت۔ بلے دیر نہ گوست کہ دیر آئی ءَ یک دگہ جنکے دیست کہ آئی ءَ عربانی پیما سریگ پتاتگ ات ءُ آئی ءِ برکئی کوٹ چو دیر ءَ ہم شر گندگ آیگ ءَ ات۔ بزاں من ایوک ءَ نیاں۔ ادا تہنا انگریز نہ بلکیں دگہ دودمانی مردم ہم ہست انت۔ آ گوں وت ہم تران ات۔ اودا چے چارگ ءَ ئے؟ بریں وتی جاہ ءَ گریں ءُ چاریں کہ مئے مقابلہ ءَ کجے نودربر اتکگ انت، کیٹلن ءَ گوشت۔ دوئیں روان بیت انت، وتی وتی جاہ اش گپت انت، بلے انگت مقابلہ ءِ وہد است ات۔ آئی ءَ وتی پندول ءَ چہ کاگدے کشت ءُ دل ءِ تہا وانان بیت۔ یک نیمگے سرجمیں روچ ءِ تچ ءُ تاگ ءُ دومی نیمگ ءَ کوکیل شہر ءَ روگ ءِ چن ءُ لانچ ءَ آ ءُ آئی ءِ دراہیں دزگوہار ژند ءُ پند کتگ اتنت۔ بلے پدا ہم چہ سیلم شہر ءَ درآیگ ءَ ساری آئی ءَ وتی رودپتر زرت ءُ یونیورسٹی ءِ دیم ءِ سبزیں کاہانی تہا ایریں بنچ ءِ سرا شت ءُ نشت۔ انچو کہ چم بند کت انت، اے سرجمیں روچ ءِ احوال آئی ءِ چمانی دیما یک پہ یک ءَ پدر بیان اتنت۔ اناگت ءَ کہ چمی پچ کت انت، یک نیمگے شپ ءِ تہاری آئی ءِ دیما ات، دومی نیمگ ءَ شاہدربرجاہ ءِ بتیانی رژنائی۔ آئی ءَ وتی قلم ءِ دپیگ دیر کت ءُ رودپتر ءِ دگہ تاکے ءِ نیمگ ءَ وتی ند کار بست۔ مرچی یک نیمگے ءَ من اتاں، دومی نیمگ ءَ دگہ نودربرے کہ گوں آئی ءَ منی مقابلہ ات ءُ مئے دیم پہ دیم جج ءُ استاد ءُ نودربر کہ مئے مقابلہ ءِ چارگ ءَ وداریگ اتنت۔ پالیسی ڈیبیٹ ءِ قانونانی رد ءَ اول آئی ءَ 3 منٹ ءَ گپ ءِ موہ رست ءُ پدا منا ءُ ایشی ءَ رند 3، 3 منٹ ءَ ما آئی ءِ گپانی سرا ایراد کرت ءُ آئی ءَ منی۔ پدا من آئی ءِ ایرادانی پسو دات ءُ آئی ءَ منی۔ نی دراہ جج ءِ دست ءَ ات کہ کیا سوبین کنت ءُ کیا بے سوب۔ اناگت ءَ جج ءِ نبشتگیں ایویلیوشن شیٹ مئے دست ءَ دئیگ بوت۔ National Forensic League of High School Undefeated Debaters ءُ ڈیبیٹرز ءِ لڑ ءِ تہا مئے نام ہم ہوار اتنت۔ اے سوبمندی ءِ ہچ درور نیست۔ History Maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔